بیا د مغفرت دی د لسی آخری دا جہنم دا برات دی حدیث دا پیغمبر کی فضیلت یہ بیانی کی روجی دی بختوری دا رمضان در نتیری گی احسان دا اللہ منا چیکڑلی مسلمانان بیائرا وستا پجن کی پتا میاش در رمضانا غافل نشش پورزی تلاوت کړه د قرآن په یو حرف لستیانی کوي هم تا ته ملاویږي روجي دی بختوري د رمضان در نتیریږي روجي دی بختوري د رمضان در نتیریږي داستا په پښمنی الله نازل کړي برکات بیاستا پرو جماعتي پاک الله کړي خیرات دیر زرا قیدیان خلاص دا جہنم شی پن جاتا رب تمہارا پرو جاؤ رو جماعت خوشحالی گی روجی دی بختوری دا رمضان در نتیری گی دا پیو یاو بویا دا شربت پیو گلاس پورا دیوی روجی اجر دے پا مخاز خیرات کوا تکڑشا اللہ گورستا اخلاص پیو گٹیو کجورا حملتا نرزا کی گی روجی دی بختوری دا رمضان در نتیری گی دا نفل بدل فرض او دا فرضو پاو یادی تکڑشا مسلمانا نن جنت در تویر یادی دا ورزی دلوی فضل دی احسان دا پاک مولا دی تالان دا خدے دا فضل دی عاقل بپر پوہی گی روجی دی بختوری دا رمضان در نتیری گی سراج الحق سراجا پاک اللہ پکی رضا کڑا دا ہم دخدے پا فضل شی دا فضل دعا کڑا محفل دا کرینو کی ہمیش دا حق وینا کڑا وینا با ہمیشہ وی او وینا با پاتی کی گی روجی دی بختوری دا رمضان در نتیری گی غافل نشی انسانا بویا بیاک ملاوی گی روجی دی بختوری دا رمضان در نتیری گی روجی دی بختوری دا رمضان در نتیری